crois que c'était un match équilibré. On s'attendait à ça. Et on a fait un première mi-temps que je n'étais pas satisfait. On est rentré comme, je ne sais pas, un peu timide. Toujours, ça nous arrive la même chose. On a raté la première situation et après, bon, en distraction d'un balle arrêté, on a encaissé un but que je ne quitte pas le mérite des buts de Fus, mais c'est trop naïf, notre marquage. Et toujours, après, c'est difficile de venir en derrière. Deuxième période, je crois que Hassania il a sorti meilleur. On a essayé d'équilibrer bien les matchs, d'égaliser. Après, il a passé cette situation que c'est la première fois dans ma carrière de foot que je vois une situation comme ça. Même ils me dit qu'il a une photo, j'espère qu'il me la ramène, qu'il a touché le ballon, le joueur à l'extérieur, mais bon, c'est une chose extra sportive, qu'il n'a aucune incidence de ça, mais bon. Malgré tout ça, on a poussé, on a marqué un but et on a été prêt pour égaliser. Mais le football, c'est comme ça. On est pénalisé pour beaucoup de blessures. On ne peut pas avoir l'équipe à complet. Mais bon, il ne faut pas mettre des excuses. Il faut que je salue les Fus. Ils ont gagné le match, c'est les 3 points. Et nous, vraiment, c'est un peu décevant parce qu'on avait tout l'envie de gagner ce match pour l'équipe, pour tout le travail qu'on a fait pendant toute la saison, pour les supporters. Mais malheureusement, on n'a pas pu. C'est clair qu'on ne marque pas de but. Ouais, c'est très clair. Notre grand problème, c'était là-bas. Et en 4 matchs, on a raté je ne sais pas combien de situations de but que tu ne peux pas rater. Je dis toujours, parfois, il y a des équipes qui créent 2 situations, ils marquent un but, ils gagnent le match. Nous, on a créé pas mal de situations, on n'a pas marqué, on a un passage à vide. Toujours, je disais, autant que vous créez des situations, l'équipe, il est bien. Ce n'est pas le cas d'aujourd'hui. Aujourd'hui, on n'a pas créé des situations, mais c'est un passage à vide de nos attaquants, c'est clair. Ouais. L'espoir, il est toujours, mais c'est impossible. Lutter par un titre, si après de 6 matchs, tu ne gagnes pas un match. Si nous, on arrive à gagner le championnat, il y a un problème dans la Botola. Parce qu'il y a une équipe qui en 6 matchs, je crois qu'on a marqué 3 buts et on n'a pas gagné un match, c'est impossible. D'abord, c'est ça l'esprit, mais bon, il faut lutter jusqu'à la fin. Il faut toujours avoir l'espoir, mais il faut être réaliste. Oui, si, c'est clair. Ce n'est pas seulement d'aujourd'hui. Ça nous manque de la structure qu'on avait dans la phase aller. Ça nous manque Boustini, qui c'est un excellent joueur, il a eu un problème de ligament de cheville. Après, on a été Berkaoui, qui était blessé au ménisque. Il est revenu, il était en force et il s'est blessé l'autre ménisque. Et Sadiki, il était aussi blessé. Badi, le jeune latéral gauche qu'on avait mis, qu'il était excellent, il a une distension de ligaments croisés. Ce sont des blessures que c'est, je ne crois pas dans les fantômes, mais c'est incroyable. C'est incroyable. Mais je ne peux pas dire ça parce que vous pouvez interpréter, le coach, il s'est mis derrière les excuses. Mais c'est clair que le rendement de l'équipe, si tu te manques 4-5 joueurs qui sont clés, ce n'est pas la même chose malgré tout ça. اول حاجه غنهضروا على الكره دونك فوالا سيت ان ماتش اللي ما كانش ساهل كان بزاف د بريسيون اما الاكادير اما لينا هما لاعبين على البطوله دونك حتى حنا كنفهموا ملي كان عندهم الضغط كان خصهم يربحوا اليوم باش يقربوا من طنجه بحال اللي قلت دابا من الماتش راجع حنا ما غادي نطلقوا والو غنلعبوا باش الروح الرياضيه تكون دونك هادشي اللي درنا في طنجه ودرناه اليوم باش تا الطنجاويين ما يقولوش الفاتح تهلط فينا وما تهلطش في اكادير دونك كنا فير بلاي الماتش يو دي روبونديسمون مع البينالتي مع من بعد الحمراء مع سي ان ماتش اللي كان خصو يتربح 4 فيكتوار كونسيكوتيف ماشي سهله حق الدراري انا غنهضر على الكره لي 20 بروميير مينوت كانوا مزيانين ملي ماركينا البوت الاول لا بليسور بحراوي خربقات شويه السيستيم ديالنا ملي دخل 13 كان ماشي سخون و اون ا يو دو مال ان بو رجعنا للور مي
Mais c'est un match اللي خصك تربح ما كاين بو تهدر. Plus important c'est les 3 points. ملي كتشوف البطوله واحد الوقت كنا شفنا اكادير بعيد واليوم 4 journées de la fin حنا مع اكادير. كوم كوا ديما كنقولها سا لا فان دو بال كون باي لي ميوزيسيان. دونك بالعربيه غنقولها غنترجمها يمكن ما غاديش تخرج بحق ملي كيسالي العرس كتخلص الجو وهذا فوالا. دونك مره كنهضروا في الخوا سا ديبون طونجي ولا باغيين يخسروا غدا. Après, il y a un Wydad Tanger. On en part de trop loin, c'est dommage. Ça va laisser des regrets pour les jeunes. Mais je pense que quand on avait battu le Raja, si Tanger n'avait pas gagné à Khnifra, c'était jouable en pression. Là, je pense qu'il y a le Wydad qui va revenir aussi. Nous, on va se concentrer pour finir le mieux possible. Si on arrive à prendre une place africaine, ce sera un miracle à la saison les 12. Mais après, il y a des choses qui sont certaines. C'est que Mlikatchev le Wydad d'abord, اللي ما كناش ارتحنا مع لي ماتش اون روتار. الفرق يمشاو بالحق اليوم هزينا فورما وكتبان ملي ولا ما كانش عندنا لي ماتش روتار ولا كنا عندنا الوقت باش نوجدوا الماتشات بوتيت كون سري دوفون اجوردي اليوم الوداد وحنا ندبزوا على البطوله. مي سي كوم سا سي الكالندريي. دابا عاد غيبداو يفهموا هادو اللي داخلين في لا كوب دافريك شنو دوزنا حنا 3 سنين. انا هز بزاف الضغط ما نكذبوش حتى الجمهور ديالي دخل فيا ما باغيش يفهم. ملي كنت كنقول عندنا الدراري عياو عندنا الدراري بدلنا الفرقه خصكم تصبروا كانوا ما باغينش يفهموها بالحق. ملي كتشوف الوداد اللي عام على ليفيكتيف اللي عندها وهما معنا ça veut dire qu'on fait quand même du bon travail au FUS. Donc je veux féliciter بعدا اللاعبات ديالي parce que هما ما تلقوش تيقوا فيا بقاو خدامين. On a pris des décisions. Aujourd'hui je pense que on montre un beau visage بعدا ملي ان بروجي ملي كتخلي المدرب كيخدم ملي ما كتمشي في الطريق اللي كدير لك لاكسيدون كتخلي الناس يخدموا. في المغرب سهله الكره كتبان سهله مع الفاتح كتوري الطريق للناس ولا باغيين يخدموا هي الطريق ديال الفاتح. خلي المدرب يخدم. كاين دي شونجمون كنبيعوا اللعابه كاينين ما كيفرحوش بحال اللعابه اللي كيمشيو فرحانين صوفاو فاميليا ديالهم وكيلعبوا كنبينوا. دونك اليوم باش نرجعوا البطوله بنت لله سا فا ترو دور. ابري سي طونجي باغي تخسر غدا بحال اللي قلت ولا باغي تخسر مع الوداد ولا باغي تخسر في جديده وحنا نربحوا باسكو حنا باش نزيدوا نربحوا سا فا ديفيسيل. غنمشيو لاسفي حتى هما غيستناونا. ابري اون ا 2 ماتش ا دوميسيل. مي ديجا شو كونطون كيفاش رجعنا في البطوله اليوم. البطوله مازال ما عرفناش غنعرفوا حتى الاخر. بالحق جهه اخرى باش ما نقولش دينا غير نقطه مع الحسيمه دي غير نقطه مع خريبكا 3 نقطه مع الكوكب. دونك ربحنا لي مهمين كنقول وضيعنا النقاط. سا فيدير كو مازال عندنا خدمه في هذا الشيء سورتو في لو بلون مونتال. عندنا ديما المشاكل مع الدراري مع لي زيكيب لي سوا ديزون حنا اوني فافوري كنتعذبوا كنخليو النقاط. هذا الشيء غتخلينا نندموا في الاخر العام. بالحق ملي كتشوف البروجي ما غاديش نندموا باسكو كنا عارفين غنضيعوا النقاط هذا العام. بدلنا نص فرقه ماشي سهله. كاين دي جون اليوم كنت فرحان اونكور على ابراهيم بحراوي كان ماركا دوماج بليسا. دونك كان غادي واحد اللي صبرت معاه كان غادي مزيان ما غاديش مزيان بعدها استقام. دونك كنصبروا مع الدراري وكيردوا لك في التيران. لا والو. شوف ديما ملي كاين لي ماتش كاين لا طونسيون بحال اللي قلت لك في الاول ملي تسرحت قلت كاين لا طونسيون جهه ديالنا باسكو حنا كنا باغيين نربحوا باش نرجعوا في لي 3 بروميير بلاص وهما لاعبين على البطوله ومع لي ديسيزيون. انت كتعرف كاين نوضو بحال اللي قلت لهم على فان دو ماتش سي فيني دو فاسون سا سير ريان بارلي على فان دو ماتش. بينالتي با بينالتي حمراء با حمراء. انا ما قلتش ما كانش حمراء مع بطاش قلت له ما خصكش تهضر مع الاربيتر. هادشي اللي قلت له القانون كيعطي الحق للاربيت. كاين بينالتي حنا عرفناها حنا خدمناها في الاول. علاش كنقول لك خصهم يتبعوا الفاتح. حنا في الاول العام الرئيس ديالنا جابنا اربيت حطينا القانون جديد. علاش كاين قانون جديد كاين لي لوا اللي جدادين ما تقدرش تبقى في ديك اورجو اللي قبل. خصك تعلم اللعابه ديالك. اكادير اليوم نقدر نقولها ما عارفينش القانون ما عارفينش. وحنا قبل اونكور في لا ميتون كنقولوا الدراري ما تقيسوش الكره اللي غيمشيو يصحنوا بينالتي هما ما عارفينش. دونك سي الكره القانونيه هذه ولا ما كان القانون ماشي وادي غنقول الدراري ضربه على برا. بحق القانون كيعطينا الحق. دونك خصك تماركي. لا عندهم لي كاليتي. شوف كاين لي جون في المغرب. انا دابا 4 سنين دابا البطوله راني مدرب البطوله يقدروا يهضروا البطوله كنعرفها دابا. ما كاينش فرق بزاف ان جون مع واحد كونفيرمي. فين هو الفرق؟ هو في الفلوس. واحد لعب عامين كيبدا يطلب لك ما نعرف شحال وتا لي كلوب كيقولوا او بغيتي خصك هكا. ملي كتشوف اللوانيه كان في الفرقه ديالنا حريمات باش هما داخلين ولاد فرقه خصهم غير الثقه والتوقيت اللي تلعبهم.
كنت نقدر نلعبهم قبل. الناس كيقولوا ولا كنثق فيهم قبل، لا، ولا كنت ثقت فيهم قبل يمكن ما كانوش غينشعوا. دخلتهم في التوقيت اللي ما كانش عندهم ضغط، باسكو ان جون اللي كيدخل خصو الثقه وخصو يلعب مع الدراري اللي يفون لي زونكادري. ملي سكوما جا في لي سي ديرني موا، مع سكوما تقدر تلعب اي واحد في ميليو غيكون مزيان، غيتعلم وغيلعب غيكون مرتاح. ومع الباس اللور وعندك امسيف حتى هو ديك. دونك سان ترافاي. ومازال هيدا نقول لك العام اللي جاي اونكور مازال غيتعلموا لي جون. عندهم الناس كيسحب لهم العام اللي جاي صافي الفاتح عندهم لي جون، لا مازال غنديروا دي زيرور. بحال كيبان لي انا هاد اللعابه دابا الفاتح ربحت شي لعبه على 8 سنين 7 سنين 10 سنين بعدا، ومع هادو اللي غيجيو ان شاء الله. ودابا عندهم كل شيء في رجلهم غدا، ولا ربحوا 50 نقاط غيكون صعيب باش تجيبهم. دونك اللي قلت باش ما يهزوهاش، قلت انا شمالي في الاخر بحال واحد ولد كازا ولا ولد الرباط، ولا من كيشوف فرقه اخرى المدينه ديالو ولا خصو يختار. قلت لا مدابزه على اكادير ولا على طنجه. بغيت طنجه علاش راني شمالي عمره ما داو البطوله، دونك نبغي نشوف وسورتو على الجمهور اللي عندهم خصهم يشوفوا البطوله. ولا باغيين نحتوها لنا لينا ولا الوداد، احنا باينين احنا والوداد غنستناو غيطيحوا حتى هما. بالحق ولا داوها غنقولوا لهم برافو علاش داروا العام ديالهم.